بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ترابی نماز بابتا انت، صلاة التراویح بابتا انت۔ شریعت اسلام تہا ترابی نماز حکم سنہ مؤکدہ ای، صلاة التراویح، ترابی نماز سنہ مؤکدہ ای۔ واجہ علیہ الصلوۃ والسلام مسنون کتگ اور باقاعدہ بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای نماز وانینتگ، ترابی نماز۔ اور واجہ یل دا، پرچا کہ واجہ دل تہا خوف استا کہ ای نماز امت سرا فرض مبی۔ اور ای واجہ کمال شفقت و رحمت امت سرا علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں، اما عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن، پیغمبر صلی اللہ علیہ وسلم سے شپا ترابی نماز وانینت۔ چارمی شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ وتی حجرہ مبارکہ چہ در نیاتک۔ مردم باقاعدہ انتظار آیاں مسجد نبوی شریف تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم در کے اور مارا نماز وانینی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا چہ کدی در اتک؟ فجر نماز واسطہ۔ واجہ فجر نماز ونت، فجر نمازا چہ رند پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، من شمے حالا سرپد بیتگاں کہ شما اتکی اے نماز وانگا، لیکن منا ترسا واجہ گو کہ اے نماز شم سرا فرض بی، پدا شما اشیا ونت کت مکنے، لہذا ما در نیتکاں چہ وتی حجرہ مبارکہ چی۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دا، اے مسئلہ ہمے وڑایا۔ صدیق اکبر خلافت اتک، آئی دوران خلافت اتک، ہوں اے مسئلہ ہمے وڑایا، ترابی وانگ نیستا ماہ رمضان تہا۔ و ہمے وڑا پدا فاروق امت دوران خلافت اتک، آئی دوران خلافت اولی حصہ یا ہوں ہمے وڑا ترابی نماز جماعت شکلا کسا نونت۔ یا شپی ماہ رمضانا، حدیث صحیح بخاری تہا انت، فاروق امت حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ ماہ رمضانا یا شپیا درکے رو مسیتا چاری کہ مردم نماز وانگایا، یکے جدا نماز وانگا انت و لہتے مردم ہور انت جماعت شکلا نماز وانگا انت۔ تو حضرت عمر فاروق ارشاد فرمائینت، انگا اے درستا ما جمع بکنا یک امامی سرا گڑا اے بہتر انت۔ پدا فاروق امت رضی اللہ تعالی عنہ درو جمع کتا، اشانی پیش امامی کے کو؟ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، اور اے صحیح بخاری حدیث انت۔ آ روچا بغیر دا کہ روچ مرچیگا اے نی مسلمانانی عمل انت، ترابی نمازا جماعت شکلا واننت۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ترغیب داتا علیہ الصلوۃ والسلام قیام اللیل ماہ رمضانا۔ واجہ چی ارشاد فرمائینت، سنن ترمذی شریف حدیث ہے، واجہ گو کہ من قام مع الامام حتی ینصرف کتب له قیام لیلہ۔ اللہ اکبر، ایک عظیمی حدیث ہے۔ انسان انگا تو ترابی نماز امام صاحب پشتا ونت پورے نماز، پد رندا نماز تو ہلاس کو ترابی شتے وتی لوگا، بیتکاں کہ تو واپسے دگہ کارے کنے، لیکن ترا چی ثواب رسی؟ ترا اے ثواب رسی کہ گویا کہ تو پورے شپا قیام اللیل ونت۔ یک عظیم فضلی۔ لہذا ما گوشیں ترابی نمازا وہدے کہ انسان تو کائے، اے نہ کہ دو رکعت وانے، دو ترابی وانے، پشتا ماندے روے، نہ، کوشش بکن کہ درستیں نمازاں پوریں ترابیا امام صاحب پشتا بوان، تاکہ ترا اے فضل حاصل بہ بی، انچو کہ ما سنن ترمذی شریف حدیث کم کے پستر بیان کو۔ و ہمے وڑا انسان عمل باید نہ کہ پوریں ماہ رمضان تہا ہمے بہ بی۔ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی ماہ رمضان قیام بکن، یعنی کہ پوریں ماہ قیام اللیل اہتمام بکن، ترابی اہتمام بکن، ایمانا و احتسابا اللہ تبارک و تعالی ایے گوستگیں درستیں گناہاں معاف کن سبحانہ و تعالی۔ اور ترابی نمازا اے نام چی واسطہ دیگ بیتا؟ صلاة التراویح۔ ما بلوچی گنی ترابی، عربی تہا گوشنتی التراویح۔ پرچا کہ سلف صالحہ وہدے کہ اے نماز ونتا، آئینی نماز چو مئے نماز وڑا بیتا، 10 منٹ، 20 منٹ توکا ترابی نماز ہلاس نہ، آئینی نماز ترابی سک دراج بیتگا، حتی کہ لہتے مردمانی گوما اوشتگ نہ بیتا، ہمے وڑا آئینی نماز دراج بیتگا۔ آیاں وہدے کہ چار رکعت ونتا پدا کمکے آرامش کتا، عربی تہا گوشنتی استراحوا، راحتش کتا، لہذا اے نمازا نام دیگ بی صلاة التراویح، ترابی نماز۔ حالانکہ اے نماز نام صلاة التراویح نہ، اے قیام اللیل ایں، اے قیام اللیل نماز انت۔ بلے چار رکعتش ونتا پدا کمکے آرامش کتا، استراح و راحتش کتا، لہذا اے نماز نام انت تراویح۔ عربی تہا پدا ما بلوچی کنے ترابی۔ نی ترابی معنی چی انت؟ اللہ اعلم۔ لہتے مسائل آنی ترابی نماز گوما تعلق دارنت۔ اولی مسئلہ ہمشیں، ترابی نماز ء وہدے کہ امام صاحب تو انگا اے نماز ء وانینگائے، نماز ء گوں سکون و اطمینان گوما بوانین۔ لہتے مردم ما دیتا بیتکن، شمے دیما ہم ویڈیو گوستگاں، ترابی نماز ء وہدے کہ وانیننت، سبحان اللہ، 10 منٹ تہا یعنی ترابی نماز ہلاس۔ وتی نماز تہا ہچ مطمئن نہ انت۔ پیغمبر اسلم چی ارشاد فرمائنت؟ حتی خلاد بن رافع واسطہ رضی اللہ تعالی عنہ وہدے کہ یا جلد جلدی نماز ونت، واجہ گو کہ ارجع فصلی فإنک لم تصلی، برو واپس پدا نماز بوان، پرچا کہ تو نماز نہ ونتا، تو جلد جلدی نماز وانگائے۔ پدا بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز وانگ سکارینت علیہ الصلوۃ والسلام۔ تو شاید ہمشی ما پیش امامانی واسطہ ہمے پیغام سر کنیں، ترابی نماز آستہ آستہ بوانے، مطمئن ببے، سکون گما بوانتے، گشاد شاد مکنے، تاکہ شمئے نماز پدا صحیح بہ بی۔ علماء کرام ارشاد فرمینا، گوشاں کہ امام صاحب ماہ رمضان المبارک تہا پوریں قرآن پاکا بایدیں مقتدیانا گوش بدارینیت، بمعنی کہ ترابی نمازا پوریں قرآن در ببا۔ ای انگا ای گوما بی اور مردمانی واسطہ انگا مشقتی نبی، گڑا مسئلہ نہ انت۔ آ انگا تو زانے کہ انگا تو نماز دراج کو مردمانی واسطہ مشقتی بی، تو گڑا تو نماز دراج مکا، لیکن اے نہ کہ تو نماز ہمے وڑا کنے کہ نماز تہا نہ سکونی استی نہ اطمینانی، ادا انسان نماز صحیح نہ انت۔ انگا انسانی پوریں قرآن در با ترابی نمازا، اے جوڑ انت۔ انگا ہرچی در نہ بارتی مسئلہ نہ انشاءاللہ، لیکن شرط ہمشی کہ نماز سکون و اطمینان گما وانینگ بہ بی، گشاد شاد کنگ، جلد جلدی کنگ، اے بالکل غلطیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت خلاف انت علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا جائز انت ترابی نمازا انگا انسانی قرآن دستا بکن و نماز بوانی، نماز بالکل صحیح انت و جائز انت، اشتا انشاءاللہ مسئلہ نہیں۔ باقی فرض نمازا یک انسان انگا قرآن دستا بکن، اے مکروہ انت۔ ترابی نماز آخرا مشروع انت قنوت وتر، وہدے کہ امام صاحب وترا وانی آخریا رکوعا چہ پاد کے پندا دعا لوٹی، انت قنوت وتر، اے مشروع انت۔ اور اشتا ہم لہتے تنبیہات استاں۔ اولی تنبیہ، وہدے کہ تو دعا لوٹے، دعایا وتیگا دراج مکن۔ تئی نماز 5-10 منٹ گیں، تئی دعا اتکا نیم گھنٹہ گیں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک خلاف انت۔ و پدا مردمانی واسطہ ہم مشقتی۔ دعایا وتیگا دراج مکن، مختصریں دعا بلوٹ۔ و دومی نقطہ و تنبیہ ہمشیں کہ ہمک شپ دعا ملوٹ، تاکہ مردم مسمجھا کہ یک فرضے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک انگا شما بچارے، واجہ دائما وتر نماز دعا نہ لوٹتا علیہ الصلوۃ والسلام۔ انگا امام صاحب لہتے شپاں قنوت وترا یکن ہمیں دعا یل بداں، ہمیں قنوتا، تو انشاءاللہ بہتر انت تاکہ مردم پشتے مہ سمجھاں مقتدی کہ اے فرضے۔ و سیمی نقطہ و تنبیہ ہمشیں، انسان باید تئی سرا ہمشیں کہ تو ہما دعایاں بلوٹ کہ آ مأثور انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ثابت انت اور جوامع دعا انت، جامع دعا۔ باقی لہتے مردم تکلف کن، ہنچیں ہنچیں دعا لوٹی کہ انتہا تکلفات ہستیں، اشاں ہچ فائدہ نہیں۔ اے وسریں تکلفاتاں ہچ فائدہ نہیں۔ بہترین ہدی، ہدی مبارک کئی انت؟ محمد عربی صلی اللہ علیہ وسلم ئیگ انت، علیہ الصلوۃ والسلام۔ تو اے بہرحال مئے مرچگیں موضوع ترابی نماز بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.